جناب مدرم جاٹ چنے اوٹالا جناب دے خصوصی توجہ جی بسم اللہ پیر مرشد وقار سلطان صاحب بہت شکریہ سلامت رہو جناب مار غلام عباس برمانا صاحب المعروف بابا چانگالا بڑی مہربانی جناب شیخ عمران صاحب بہت شکریہ جناب دا اور مون بھائی بہت شکریہ جناب کلا وچ نہیں مایا ہو رنگ تیرے اگلے نہیں اوے جسی مال تا نہیں مایا کوئی ویلا تایا مون بھائی کوئی ویلا تایا ون دے تھوڑا اوسلا رکھے تینوں یاد آسا شہر چنیا کوئی ویلا تایا ون دے کوئی ویلا تایا ون دے او تھوڑا یو سلا رکھ تینوں یاد آسا ایسے وقت دوجا ون دے او تھوڑا یو سلا رکھ تینوں یاد آسا
راول کرو لے کے بجا رہے